چڱو هيڏانهن اچي ويهه، ويهي ڳالهاء. هيڏانهن اچ. راڻا. ڇا ڪونج؟ اي ڪلهه مون توکي هڪڙي ڳجهارت ڏني. اي تو اها ڳجهارت ڀڃي ڪي نه؟ ڪهڙي ڳجهارت؟ هه؟ چري ٿي وئين ڇا؟ اي چري آئون ڪي نه آهيان ٿي. اي هو ڳجهارت ڀڃي ڏيکار. اي پوء مون کان پڇ. منهنجي ذهن ۾ ته ڪونه ٿي اچي. تون ٻڌاء. اي ياد ڪر. اي ڪالهه مون توکي هڪڙي خالي ٿالهي آڻي ڏني. او ها ها مون کي ياد اچي ويو تون خالي ٿالهي آڻي ڏني. منهنجو وڃي بک ۾ ساهه ۽ تون وري ڪرين پئي مذاق. اي راڻا خان اي مذاق ڪين هو. اي ڳجهارت هئي ڳجهارت، اي تون ڀڃ، اي ڀڃ ته خبر پئي. اها وري ڪهڙي ڳجهارت هئي؟ اي هائو، اي او ڳجهارت آهي، اي تون ڀڃ ته خبر پئي. ڪونج، آئون جيڪڏهن ٽڪي قبول ڪيان، ٺيڪ آ، پوء ته ٻڌائيندينء نه؟ اي راڻا، اي هي ڳجهارت ايتري سستي ڪينهي، اي تو ڪنا ڪين ٿي جهري، اي ڀلي سنگت ڪنا زور آزما. پر ڳجهارت جو ڪو سر، ڪو پتو، ڪو مٿو، ڪو پير، ڪا شيء ته هوندي. هيء وري ڪهڙي ڳجهارت آ؟ اي هو ته تون پنڊ جي ماڻهن کان وڃي صلاح ڪر. چڱو، ڏسون ٿا تنهنجي ڳجهارت کي. جيڪڏهن ڀڄي پئي نه، آئون تنهنجي مٿو اچي بيهي رهندس. اي انهي نڀاڳي مزيري ڌوڪي سان مون کي پڪڙي زور ڏنو آهي چيلهه کي. او. اي موئي جناور ۾ ڪو زور آهي ڇا؟ لڳي ٿو ڪو ملهه آهي ٻيو. پر منشي، تو مجيري کي بک ڪجهڙي لاء وڌا؟ اي ملهه پئي وڙهيم، نڀاڳو. هي ڳالهه ڊگهي آهي، اتي ويهي تندون تاڙيون ڪا. ڳالهه سمجهه منجهه ڪين آئي منشي. اي ايندي به ڪين آکي. پر منشي، ائين ڪٻو ڪٻو ڪجهڙ لاء پيو ٿين؟ اي نڀاڳا، منهنجا سڄا پاسا جوڙي ڇڏيا آهين، اي سور سان تو مران مئا. ٻيلي منشي، هاڻ اسان هلون ٿا. آئو هلو هلو جي مرو اچي ويو ته توهان جو به ساڳو مون وارو حال ڪندو نڀاڳو وڃو نڀاڳا هيٺ وٺيو اچان چيلڙا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.